لكم سلام وافي يا عرب سلمان، وعلى الذي شرف مقامه وبلده. يا بن حمد غصب على خشم الزمان، بنوصلك لأول مسافة مبعده. يقول حي بسلام يانا من نقل فرسان، حي بسلام يانا من نقل فرسان، فارس ويانا على وعد في موعده، ومدفع صفر يا بولك ينبغ بالضمان، مدفع صفر مدفع صفر يا بولك ينبغ بالضمان، وكون بحذر حصن الرياسة شدده، حصن الرياسة شدده. ما بكلها المدافع من حديد عمان، شي منها بنور وسميته مصفده، وايد سمعني عن شاجع وعن زفان، لكن قليل اللي العباد تمجده. وايد سمعني عن شاجع وعن زفان، لكن قليل اللي العباد تمجده. يقول هذا غلو العارف يبتلي شفقان، هذا غلو العارف يبتلي شفقان، ولا غلو العالم المتبلده، هذا غلو العارف يبتلي شفقان، ولا غلو العالم المتبلده، مدفع صفرنا يلي هزلك الاركان، داخل ضميرك بالمخافي يهدده. الغاربي يوداه طل في كل مكان، ولا ظنت السحابة أكرم من يده، كم مدفع يوم النقع صاب الهوان، ما سمعت بالمرزوقي ثاري يدده.